السلام علیکم دوستو، میں ہاں محمد منیر تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل منیر خان۔ تاں امید ہے دوستو تساں ٹھیک ہوسو۔ تاں دوستو، جنہاں دوستاں نے ساݙے چینل کوں سبسکرائب کینی کیتا، ساݙے چینل کوں کر گھنو سبسکرائب۔ تے اڄ دی ویڈیو کرینے شروع۔ تے اڄ دی ویڈیو ٻہوں ہی مزیدار تھیوݨ والی ہے۔ تے دوستو، ساݙے نال نال رہسو۔ اڄ دا تہاکوں ݙکھینے سرائیکی ماحول۔ دوستو، اساں کݨک اچ کھاد چھٹ گھدی ہے تے پاݨی ویندا پئے۔ تے تہاکوں ݙکھینے پتری کوں بھا لیندے پئے ہیں۔ تے او ساݙے نال نال رہسو، ویڈیو پوری ݙیکھسو۔ بس، بس۔ پراں، پراں۔ مرے تو کوئی شدا کڑا ٹھیک دی نکلا۔ اوئے مٹھا، مٹھا، مٹھا ہی۔ تاں ایں ٹائم دوستو اساں پہنچ چکے ہیں کݨک اچ۔ ماشاءاللہ کݨک اوویں زبردست، کݨک ایں سال ماشاءاللہ کݨک زبردست ہے۔ تے پٹ چلدا پئے نال، کݨک کوں پاݨی لڳا ودے، کھالا واندا پئے۔ یار، اے چوہا کوں کبوتر ݙیوݨا، چوہا کوں نپ لے۔